بلوچستان یونیورسٹی ءِ نودربرانی آوار جنگ ءِ ہلاف ءَ زہرشانی کنوک نودربر گل ءُ سرکاری مذاکراتی کمیٹی ءِ نیام ءَ مذاکرات۔ نودربراں گوشتگ کہ سرکار 15 روچ ءِ مہلت لوٹتگ، ما زہرشانی ءَ داں 15 روچ ءَ مہتل داشتگ۔ اگاں 15 روچ ءَ پد بیگواہیں نودربر بازیاب کنگ نہ بوتاں، گڑا پدا زہرشانی کنگ بیت۔ مذاکراتی کمیٹی ءِ چیئرمین ءُ صوبائی وزیر سردار عبدالرحمن کھیتران ءَ گوشتگ کہ نودربر گلاں مئے گوما جوانیں وڑے ءَ تعاون کتگ، داں وہدے کہ بیگواہیں نودربر دیما آرگ نہ باں، یونیورسٹی بند بیت۔ نسلہ ٹاور ءِ دور دیگ ءِ ہلاف ءَ زہرشانی، زہرشانی کنوکانی سرا پولیس ءِ نیمگ ءَ لٹ شاپی ءُ شیلنگ۔ پولیس ءِ مزنیں کچے نسلہ ٹاور ءَ سر بوتگ۔ پولیس ءِ ردا زہرشانی کنوکاں شارع فیصل ءِ بند کنگ ءِ کوشست کتگ۔ زہرشانی کنوکاں گوں پولیس ءَ دپ جاکی کتگ، چریشی ءَ پد جاور نگیگ بوتگاں۔ زہرشانی ءِ سبب ءَ شارع فیصل ءَ ٹریفک جیم۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ پارٹی راہشونانی دیوان، دیوان ءَ ملک ءِ سیاسی ءُ معاشی جاورحال ءِ سرا گپ ءُ تران کنگ بوتگ۔ اپوزیشن گلانی سرکار ءِ ہلاف ءَ بیانیہ ءِ سرا گپ ءُ تران۔ پاکستان ءِ صدر ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ چاگردی ءُ معاشی دیمروئی ءِ واستہ زالبولانی وتواک کنگ المی ایں۔ سلامتی ءُ جان دراہیں زالبول جوانیں چاگردی بنیاد ایر کناں۔ آبادی گیش بوہگ ءِ سبب ءَ ملکی گواجنانی سرا بار گیش بیت۔ ادارہ شماریات ءِ نیمگ ءَ ہفتگی گران بھائی ءِ رپورٹ شنگ، رپورٹ ءِ ردا گران بھائی 18 درسد گیش۔ گران بھائی ءِ 0.67 درسد کسانیں کمی ریکارڈ کنگ بوتگ۔ یک ہفتگے نیام ءَ 20 وردنانی چیزانی نہاد ءَ گیشی بوتگ۔ دل وردنانی تیل ءُ ہیک ءِ نہاد ءَ ہم گیشی بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ سرکار زمین چنڈ ءَ اثرمندیں مردمانی سرجم ءَ بحالی ءِ واستہ جہد کنگ ءَ انت۔ اثرمندیں مردمانی جیڑہ ترجیح بنیاد ءَ گیش ءُ گیوار کنگ باں۔ سروزیر ءَ زمین چنڈ ءَ بیران بوتگانی کہول ءِ مردماں ابید ٹپی بوتگیں مردماں ہم کمکی چیک داتگ۔ سپریم کورٹ کراچی رجسٹری ءِ سیمی روچ ءَ چیف جسٹس گلزار احمد ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءِ تجاوزات ءِ ہلاف ءَ کیس ءِ گوشدارگ۔ کراچی ءِ کمشنر ءَ نسلہ ٹاور کیس ءِ پیشرفت رپورٹ آمید گس ءَ جم داتگ۔ کمشنر ءَ گوشتگ کہ تجوری ہائٹس دور دئیگ بوتگ، نسلہ ٹاور ءِ سئے فلور دور دئیگ بوتگ ءُ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ پوریاگر شپ ءُ روچ بلڈنگ ءِ دور دئیگ ءِ کار ءَ دزگٹ اَنت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ہم آمید گس ءَ پیش بوتگ۔ نعیم الرحمان ءَ روسٹر ءَ گوشتگ کہ اثرمندانی مز ءِ بابت ءَ گپ کتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ ترا گوں نسلہ ٹاور ءَ چے کارے، تو کورٹ روم ءَ چہ در بیا۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ کراچی شہر ءِ انفراسٹرکچر ءُ بنیادی جیڑہانی بابت ءَ کیس ءَ سپریم کورٹ ءَ کمک کنگ لوٹی۔ کراچی ءِ مستریں جیڑہ ہمیش انت کہ آ بے اختیاریں شہرے۔ مردم شماری کراچی ءِ مستریں جیڑہ انت۔ کراچی جعلی لوکل ڈومیسائل جوڑ کنگ ءُ مہلوک ءَ چہ نوکریاں زبہر کنگ بوتگ۔ چانڈکا میڈیکل کالج لاڑکانہ ءِ نودربر ڈاکٹر نوشین ءِ کماش ءَ میڈیکل رپورٹ رد کتگ۔ ڈاکٹر نوشین ءِ کماش ءَ گوشتگ کہ ڈاکٹر نوشین ءَ وتکشی نہ کتگ، کسانی ءَ آئی ءِ واہش بوتگ کہ آ ڈاکٹر جوڑ بہ بیت ءُ مہلوک ءِ ہزمت ءَ بہ کنت۔ ما اے پوسٹ مارٹم رپورٹ ءَ نہ منیں۔ زانگ بہ بیت کہ 24 نومبر ءَ نوشین کاظمی ءِ لاش ہاسٹل ءِ کوٹی ءِ پنکھہ ءَ درنجوک بوتگ۔ نوشین ءِ پوسٹ مارٹم رپورٹ ءِ رد ءَ آئی ءَ وتکشی کتگ۔ سینیٹ ءِ قائمہ کمیٹی برائے پیٹرولیم ءِ دیوان، توانائی ءِ وزیر اظہر حماد ءِ دیوان ءَ ساڑی نہ بوہگ ءِ سرا کمیٹی ءِ باسکاں ناوشی درشان کتگ۔ کمیٹی ءِ باسکاں گوشتگ کہ توانائی ءِ وزیر کمیٹی ءِ ہچ دیوان ءَ نیاتکگ۔ حماد اظہر ہما وزارت زوری آئی ءِ کار پد جوان نہ باں۔ پاکستان ءُ روس ءِ نیام ءَ پاکستان سٹریم گیس پائپ لائن کولبند ءِ سرا داں 15 فروری ءَ دستخط کنگ ءِ سرا تفاقی۔ شنگ کتگیں جارانک ءِ ردا بیپار، اقتصادی، سائنسی، تکنیکی کمک ءِ سرا روس ءُ پاکستان ءِ نیام ءَ بازیں کولبند ءِ سرا دستخط بوتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ ربالکار حافظ حمد اللہ ءَ گوشتگ، I am F ءِ گوں کولبند مہلوک ءِ واستہ جنجالے جوڑ بوہگ ءَ انت۔ I am F ءِ گوں کولبند ءِ درچ ءَ منی بجٹ آرگ بوہگ ءَ انت۔ چرے منی بجٹ ءَ پیٹرول ءَ بگر داں ہمک چیزانی نہاد گران بیت۔ اسٹیٹ بینک قوم ءِ گیت ءُ زر ہم قوم ءِ گاں، بلے واک ءُ اختیار I am F ءَ دئیگ بوتگ۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ ہفت مردم بیران۔ تیوگیں ملک ءَ بیران بوتگیں مردمانی کچ 28697 ءَ سر۔ چرے وبا ءَ تنیگت ءَ 12,93,475 اثرمند بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 252 نوکیں کیس رپورٹ بوتگ۔ پاک سرزمین پارٹی ءِ سروک مصطفی کمال ءَ گوشتگ کہ ملک ءِ لس مہلوک ءَ انصاف رسگ ءَ نہ انت۔ ملک ءِ ہمک مردم دلپروش ءُ تکانسر انت۔ اے دور ءَ مہلوک ءِ سرا بیسہ چو کنگ بہ بیت۔ روس ءِ ریجن سائبیریا ءِ کوئلہ ءِ کہن ءَ آس لگگ ءِ ویل، 52 پوریاگر بیران، 35 پوریاگرانی کہن ءَ چہ در کنگ ءِ واستہ کمکی کار برجاہ۔ ویل ءَ شش ریسکیو کارندہ بیران، آس لگگ ءِ وہد ءَ کہن ءَ 285 پوریاگر کارا بوتگ انت۔ گوادر ءِ پورٹ روڈ ءَ گوادر کو حق دو تحریک ءِ ننداک 12می روچ ءَ برجاہ۔ ننداک ءَ ہوار مردم سرکار ءِ نیمگ ءَ چار لوٹانی سر ءَ عمل درآمد ءِ وداریگ انت۔ سرکار ءَ لوٹانی منگ ءِ نوٹیفکیشن ہم شنگ کتگ۔ ایشانی تہا درقانونی ٹرالرانی گرودار ءِ لڑ اولی سر ءَ انت۔ اتھل ءِ دمگ لاکھڑا روڈ ڈمبی ءَ جوڑ بوھوکیں پل سالے گوزگ ءَ پد ہم ناسرجم انت۔ پل ءِ ناسرجم بوھگ ءِ سبب ءَ مہلوک پہ سفر کنگ ءَ جنجال پیش آہگ ءَ انت۔ پل ءِ جوڑ کنگ ءِ کار سست بوھگ ءِ سبب ءَ کار دیم پہ سرجمی ءَ نہ روگ ءَ انت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ بلوچستان ءِ مہلوک ءِ سیکورٹی فورسز ءِ پلہ مرزی ءَ صوبہ مہکم بوتگ۔ I S P R ءِ رد ءَ آرمی چیف ءَ نیشنل ورکشاپ بلوچستان ءَ چہ سیادی داروکیں مردماں گوں گند ءُ نند کتگ ءُ گوشتگ بلوچستان ءَ چاگردی ءُ اقتصادی دیمروئی منصوبہانی سر ءَ پیش رفت بوتگ۔ ہزانگ ءِ سلاہکار شوکت ترین ءَ گوشتگ کہ I am F ءِ کولبند ءِ بابت ءَ ردیں ہال شنگ بوتگ۔ I am F ءَ گوں کولبند ءَ پر ٹیکس گیش کنگ نہ باں۔ I am F tax جنگ لوٹتگ بلے ما مکن کتگ۔ مارا اسٹاک مارکیٹ ءِ مردمانی بیسہ بحال کنگی انت۔ کلدار ءِ قدر گہتر کنگ ءِ ہاترا گامگیج زورگ ءَ انت۔ اسلام آباد ہائی کورٹ مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءُ پیسرگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءِ ہلاف ءَ توہین عدالت کیس ءِ فیصلہ محفوظ۔ چیف جسٹس اطہر من اللہ ءَ گوشتگ آ وت اثرمند انت، آ ہتک ءِ عزت ءِ دعوی کت کنت۔ ریٹائرڈ مردم ءِ توہین نہ بیت، بے شک آ ریٹائرڈ مردم چیف جسٹس پرچا مہ بیت۔ لاہور ءِ احتساب آمید گس ءَ مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ ہلاف ءَ آشیانہ ءُ رمضان شوگر ملز ریفرنس ءِ گوشدارگ۔ حمزہ شہباز ءُ شہباز شریف آمید گس ءَ پیش۔ آمید گس ءِ دیم ءِ پیشی ءَ نیب ءَ پنچ گواہ طلب کتگ ءُ کیس ءِ گیشیں گوشدارگ 6 دسمبر داں معطل کتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءَ گوشتگ کہ سرکار ملک ءِ وام 70 درسد گیش کتگ ءُ ہمک مردمے 2,35,000 کلدار وامدار انت۔ پیپلز پارٹی ءِ سرکار ءِ ہلاس بوگ ءَ پد ملک ءِ وام 16 کھرب 2 ارب کلدار بوتگ ءُ استیں سرکار ءَ 3 سالانی نیام ءَ 20 کھرب ءُ 7 ارب کلدار ءِ وام زرتگ۔ ملک ءَ بے روزگاری ءُ گران نہادی ءِ سبب ءَ بازیں مردم وتکشی کنگ ءَ لاچار۔ کراچی ءِ بے روزگاریں احوالکار فہیم مغل ءَ بے روزگاری ءُ گران نہادی ءِ سبب ءَ وتکشی کتگ۔ پیٹرول ءِ گیش بوہانی نہاد ءُ ہڑتال ءِ سبب ءَ گٹ گوں ساد ءَ لوپ کتگ۔ مقبوضہ کشمیر ءَ کشمیریانی کوش ءِ ہلاف ءَ مروچی دومی روچ ءَ ہم ہڑتال برجاہ۔ ہڑتال ءِ سبب ءَ مقبوضہ وادی ءِ دکان ءُ بیپاری بنجاہ بند۔ دومی نیمگ ءَ کل جماعتی حریت کانفرنس ءَ اقوام متحدہ ءَ چہ حیدر پورہ ءُ رام باغ ویلانی میان استمانی انصاف ءِ آمید گس ءَ چہ بے پلہ مرزی پٹ ءُ پول کنائینگ ءِ لوٹ کتگ۔ ڈسکہ ءِ گچین کاری ءَ دھاندلی ءِ ہلاف ءَ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ چہ الیکشن کمشنر سکندر سلطان راجہ نمدی نبشتہ کتگ ءُ گچین کاری ءَ دھاندلی ءَ ہواریں افسران ءُ اسٹاف ءِ ہلاف ءَ کاروائی ءِ لوٹ کتگ۔ شہباز شریف ءَ گوشتگ کہ الیکشن ایکٹ ءِ سیکشن 191 ءِ درچ ءَ ڈسکہ ءِ گچین کاری ءَ دھاندلی ءَ ہواریں افسرانی ہلاف ءَ آمید گس ءَ شکایات دائر کنگ بہ بیت۔ سماجی تحفظ ءِ ہاسیں کمکار ڈاکٹر ثانیہ نشتر ءَ گوشتگ کہ کورونا ءِ چیلنجز ءَ ابید احساس پروگرام مزنیں منصوبہ ثابت بوتگ۔ اے پروگرام ءِ درچ ءَ بجٹ ءِ درستیں ڈیٹا ءُ آڈٹ موجود اَنت۔ ہمک تحصیل ءَ ون ونڈر احساس سینٹر پچ کنگ بیت۔ نیشنل پروگرام ءَ 50,000 نودربراں اے سال ءَ 90,000 اسکالرشپس دئیگ بوتگ۔ انٹر بینک مارکیٹ ءَ ڈالر ءِ نہاد ءَ 1 کلدار 42 پیسہ گیشی۔ بیپار ءِ ہفتگ ءِ گڈی روچ ءَ ڈالر ءَ نوکیں ریکارڈ قائم کتگ ءُ 176 کلدار 40 پیسہ بہا بوتگ۔ گوستگیں روچ ءَ ڈالر ءِ نہاد ءَ کمی بوتگ۔